جنابند نوچه رادیو دنگه گلدن با شیرو 23 جوت ماه 2025 پنجشنبه در بروکسل ساعت 15 آمده 16 گذارن هیجم نوچه هم پیشکش بکن دم آسادیاره بر آپویه هپگی لسر اپراسیون ارتش ترکال باکور کردستان داخویانی دا نوند راگاندن و چفمنیا هپگی اشکره کرد که ارتش ترکا داگر کرد لهمبری هزین میین لباکور کردستان ایرشین برفره دانه دست بکرین ev tevgerên dagirkeriyê jî li Amed, Çewlig û Botanê dewam dikin. Li gorî daxuyaniya HPG di 14 û 15 Cotmeyê de li herêma sêgoşeya Çewlig û navçeyên wê Lice û Pasureyên Amedê tevgera dagirkeriyê pêk hat. Di 14 û 15 Cotmeyê de li herêma Herekolê ya Botanê tevgerek dagirkeriyê hat kirin. Di 19 Cotmeyê de jî li herêma Besta ya Botanê tevgera dagirkeriyê çêbû. HPG ragand ku ev tevger li dijî gerîlayên di pozisyona Akirbestê de ne têkirin. گریلا نخوازن که بفان تفگرین داگرکاری ده روبرو ورن لیگر راستاتنک پیک ورجی برپرسیار انجامین ویه که و او اراده سیاسی و لشکری به که وان هیزند به هرمه هپکی وکیدن به وسیله سالوگر شهادت فرماندار تابور و نمران آسیا آلی و روشگر هیلین به بیرانی آسیا و روشگر 23 جوتمه 2024 لتوسا شا انخره چالاکی فدایی کرن ده داخویانی ده فرماندار بریتان هیوی بناو ادن گلناس خاراتاشی هات بیرانین بریتان جی ده 25 جوتمه 1992 دودیانده به برخدان سکنو چالاکی اخواه بو سمبولا لدیجی خیانت و تسلیمیتی هپکی گوت او سوزا خوا دوباره دکن که دلسوز بیرانین این پیروزین شهیدان بن و مشا خوایال سر خطا شهیدان بروه فدایی آپویی به تردد دوام بکن مایکیا دم پارتی جویا لجنای ریوبریا ناوندی مایکیا دم پارتی به سروکاتی هفسروک طولای حاتی موهولارو تونجر بکران جویا جیوین دیتو روشان بدومه لگوری آگاهین هاتم به دستگستن ده جیوین ایده گشدان لروجلات ناوین و ترکیه بین نرخاندن ده چارچوبه پیواجوی آشتی و جواکا دموکراتیک ده و خباتین کومیسیونال مجلس آوا کرن بین نکاش کرن ایرشین نجات پرست این ده دمین داوی در لسر مدیا دیجیتال شی لدشی دم پارتیتین کرن شی ده روژه و مایکی ده هر اوها ده پیشنوم قانونا بودجه ناوندی یا سال 2026 جیوره نکاش کرن پشتی جوینه ده مجلس جنانا دم پارتی ده 26 جوتمه ده و مجلس پارتی آ دم پارتی جی ده 27 جوتمه ده بجوه جیگر سروک اکادمی سیاست و رامان دموکراتیک دکتر کامران برواری لسر خریز و خیران نباشور کردستان جه آژانس مزوپوتامیا عراق فی مجارین آوانه کرنا حکومت هلبشارتنین پارلمنت و عراقیین هشت مجدار و آمده کاریا دولت ترکال جبو شرکی برفره نرخاندن حکومت ماوی وان دوازدهم هادانه هاتیه پیکینانه جبر ناکوکیت حزبی نابین ایکتین اجتماعی کردستان و پارت دموکراتیک کردستان دا او ابروکتی تکرنه کد ماوی دوازدهم هادا نشیاین حکومت پیک بینن او یکتین اجتماعی کردستان دا خواست دکتن اف حکومتا پیک بهتن حکومتا که کارا بید باندوره که یک سر یا مازن سر هر تاکه که جواکا باشور کردستان دکرد لسر همون سازیه که دکرد لسر ناحیه غزا و پارێزگەها دکرد سەر سیستەمی سیاسی ئابووری پەروەردەیی جواکی دەرونی لەشکری ئەمنی استخباراتی مخابراتی دکرد ئەو کاروبارن هاتێنە ڕێوەبرنێژیش عالیە یاسایی بە ئەگەر ئەم تەماشا بکەینێ چ شرعیەتە خوانینە یعنی حکومەتێکە کاربەرەکە نکاری چ پرۆتۆکۆلا چ پرۆژال گەل دەولەتێکە گەلەویدی ئیمزا بکرد چ تشت لە پێ حکومەتە باشووری کوردستانێدا نەمانە سنوور هێدیش دەست دەچن ناف خدا گمرکش دست دچن فروکی خانش دست دچن ناسنامه و تشتی واسه کتنه دست حکمت بغداد پاسپورت دست حکمت بغداد نه سنور باشور کردستان نهاد ندیار کردن دستور حرم کردستان نکرد یادنگ دانه و حتی داویه جی ابه همین او که ماسینه یت اف پارتی سیاسی نکارین اما 23 سال چویدا جرسر بکن اف پارتیت نه و وان پروپاگاندا به البجات نکن پیوستم نبنه و کارت خاپاندن خلک باشور کردستان خلک باشور کردستان ابه جاره هندک کس و هز و لیانا هل بجری بگمان دولت ترکیه خواب شرک اقلیمی هرمی یه برفره آماده دکت افجاش لبنانی بگیره و حتی سوریه و حتی باشور کردستانی و باکور کردستانی و دبیتن حتی روشلات کردستانی جی حرکت آزادیش ناف ببتن برانبری به آماده کاری شر پروسه که آشتی جی هیم
ام باور دکین اگر دولت ترکیه ریا شر پل بجریتن ند جواندی وان ند در جواندی هیچ کس که دیجی نادا نابیتن جیوان ام جبو ریبرا پول قادانه جیوان این که بیشتری مشه به آزادی ریبرتی بر به جیان آزاد و بون که به پیشنگی پلاتفرما جیوان این ولاد پاریس دموکراتیک لآمده هات لدرخستن جان فراکفین دوریم آتین که یا تکلداری پیوشوی آشتی افتش گوتن دخواز جیوانان لوی داره آزادی فیزیکی یا ریبر گله کرد عبدالله جالانه ده پیوشوی 2015 هنده تجدید هاته گران کرن به تجدید ره پولیتیکای شر آل سر کردان زیده بو شارداری هاتن دسته سر کرن قایم لی هاتن بجیح کرن لترکیه راستی یک فاشیزم هیکو مزنده به آزادی فیزیکی یا ریبر آپو تیواته یا آواکرنا زمین دموکراتیک و لواسکرنا فاشیزم آل ولید هر دم نرگس جیانی زمان که حتی پیکاتن آزادی فیزیکی یا ریبر آپو ویل قادم بنو گوت وکا جیوان این کرد هم دخوازن ریبر آپو ایدی آزاد ببه به درشمه جن جیان آزادی ام ایرو به ایدئولوژی ریبر آپو لحف کنبونه جن هر روز لترکیه جالی سیستم و بزانبون تین قتل کرن جبو ام ویرا وستین ام لقادانه ریبر آپو دوی تاول آزاد ببه دماکو ریبر آپو آزاد بو و آشتیا جواکی کاره به پیک وره جیوان تنه اتمسفره که آزاد دخوازه و جبو و تید کوشه گریلای نیجا استارید سالوگر 33 امین شهادت فرماندار بریتان گلناز کارا تاشته جان فراکفین گریلا دستیشان دکن که پشتیگا و دیروکی یا بریتان آلدیجی خیانته ارتشبونا جنه پیکاتیه گریلای نیجا استاریویان آوستا و دارسی آمد بالی دکشین سر رولا بریتان آجبو آواکران آسامه جنین کرد و وان پیامان ددن یعنی هوا بریتان دما شهید کشون دا راستی بخورا چه ناسلامه آنی یعنی چه سکنانی اف همه نشان مدا و جبو نما بو بینگه که جبو تکوشی نمش بو بینگه لامبر ایخانت کرا سری تجاری نتوان و هر دایم به خاطر نشان مدا یعنی امی حیات داوی برخوا بدن حیات داوی ام کلیتی جخورا قبول نکن حیات داوی جمی پای آزادی خبن هر وها دپای شوپا و بریتان دام نشاندن جبونا جنین کرجی جبونا ناسلامه جنا کرجی بو بینگه جبو جنا کد بکربه خو آزاد ناسلامه خو آزاد خو ifade بکن ناسلامه آزاد خو رو چون شوپا و بریتان دا خو بگینن ناسلامه جنا آزاد خو بگینن ناسلامه کو جنا آزاد بکربه خو هر واردا آوا بک و هر واردا بکربه به اراده خو تی بکشه اوج مرا نها ایرودا دیو که نهایون هدا خاطر که دیار کر ام جواب نشین ام چه قبول نکن هم بره چه ام شر بکن راستی جوسا سمبوله کی مرا خاطر سور هات دیار کردن وکی هوا بریتان جکر تسلیمیتی که قبول نکرد هم جی نها دستاریه که هی هم بروی هم جی ذهنیتی ظلام هم دخوازن ویدا جیانی که نو آوا بکن هم جی دخوازن ویدا راستی جی قهرمان حوالی جن قهرمانتی حوالی جن وی جیان وی که خاطر که حوال بریتان دیار کردی وی شکل جیانی که نو بدون مشاندن و وی آوا بکن خوشگاه گرتی 30 سالان دوی داوی لگرتی که هم بیانین آرتل چشمه 31 سالن گرتیه و لگرتی که ها جنانا ارزورمته گرتن بردان آردل چشمه 3 جاران هر جاره جبو 6 ماه ها طالق کرن خوشکا آردل چشمه آسیه سیهان جان فراقفی و گد لگل جزای دیسیپلین یه آردل نینه جی نای بردان هری داوی دما امپیر آخفین گد که هیوی آوان جدسته نینه اگر سر راست کردن قانونی چینه بن و 36 سالان گرتی بهیلن آسیه سیهان بالکشان سر پیوشوی آشتی و چارەسەریە پرسکریکا کرد و گوت اگر براستیجی آشتی دخوازن دوی روشا گرتیان دملدست بداوی ببه روشا لگرتیگه هم به تایبتی روشا لگرتیگه ارزورومیگه لکی زحمته دستور نادن گرتی سلاوی لحف بکن مافی گرتیان تیبن پیکرن آسیه سیهان دا زنین که دایکا و 86 سالیه و 8 سالن نکاره آردل ببینه و گوت دایکا من جبر فلجه نکاری بچه هفدیتنه تنه به تلفون دنگه کچه خود بیسه مافی کسی نینه که و ایشه به مالباتان به مروفان بدن کشاندن نابه که دسته چاودیری کیفی نیزیکی گرتیان ببه ام و قبول ناکن دوی همو گرتی بین بردان دیمن این کلیا پولیسان جوان درب کرن درکتوله
لکر بورانه 4 جوان دماج پیشیا سهای فوتبال را درباس بون به بهای گوتنا ین دلیزین جندرمن جهل پولیسان و هاتن درب کرن دیمنین کلیا جوان ده هاتن درب کرن درکتن هوله د دیمن ده تخویا کرن که پولیسان جوان بناوی ایلهان چلیک لارده درج دکن گازا ایسوت داویجن سر اوچاوین وی دبن سهای فوتبال و لورجی وی درب دکن مالباتا چلیک به هاوری چو سهای فوتبال که کره خواه جناو لپ پولیسان درخینه پش رجی چون نخوشخانه او راپورا دربکرنه گرتن و گلیه پولیس کرن باوی ایلهان زکی چلیک و ها گوت زاروکان تشتک نکرن ده قیدان ده دیاره پولیس لنافچه یه بناو بر پرسکریکان دردخن و جیوانان سردکن پیورا پولیسان پاراستنه ابلهیا ولاتیانه لیو ایریشی جیوانان دکن و وان درب دکن بانگا من جبو پارتین سیاسی و رایدارن دولت اوه که بیدنگ نمینن هم زاروکین خواه نجبو که پولیس وان درب بکن مزن دکن کمبونا جنانا زنوبیا به 11,000 جنان را جوین لدار خستن. کمبونا جنانا زنوبیا به آرمانجا برای خستن کرن و هیشیار کرنا جنان 814 جوین لرقا و طبقای لدار خستن. ده چارچوفه پنگاوه ده 814 جوین هاتن لدار خستن و 11,565 جن بشتاری وان جوینان بون. لطب خواهی پینگاوا به درشما برای خستنبونا جنان بر به جواکه که هفگرتی و ده 14 طباقه ده دست پیکر و حتی 14 هیلونه بداوی بو. جوین به مجار نکاش کرنا پرسکریک جواکی آبوری و سیاسی ین جنان تندیال سر جنان گرینگیا پیدا کرنا جنگهن اوله جبو جنان داکو کاره بن مافه خواه به سربستی پیک بینین هاتن لدار خستن. چند انجامین پینگاوه که کمبونا جنانا زنوبیا لکانتونا رکا و طبقای پیکانین وحانه ده پیشکستنا ریخستن جنان و مزنکرنا رولا وان ده آواکرنا پروژه سپروژه ده و خسریه آبورویا جنان و بشتاری وان ده همو قادن جیانه ده هاتن و گوتن جره وبرین کمبونا جنانا زنوبیا بشرا محمد دیار کرد که تولیبونا جنانا جوینان بالکش بو گوت ام سپاسی همو مالباتین که بشتاری وان جوینان بون و تواهی جنین که هزا خوایا داینا بیسی نور نشان دان دکن سپاس جهمو کسین که باور دکن که سبارو جمع بگاوی مین هفار دست پیدکه کنگرس دارو کمبونا جنان آزنوبیا 12 جوت مه پنگاوک به درشمه به هفگرتنا جنان ام سوریه که دموکراتیکا نه ناوندی آوا بکن دابو دست بکرن پنگاو گوک گاوک نویا یک کرنا هولدان جنین سوریه دلگوری سی خونه خان بره و بچه و 12 مجدارا ای سال بداوی ببه ارتش ترکیه و ایران بناوبر ایریشی لسر خاک کردستان دیگه ده انجام ایریش اسمانی ده به هزاران کیلومتر دارستان و خوزه کردستان هاتیه شویتاندن و تونه کرن لالی دن دارین دارستان دهوک و هولره تن برین و تالان کرن تکلداری تالان و خراب کرنا خوزه کردستان و به هلوستی آلین دسلات ماموستین زانینگه روش نیو سراقفین جینگه پارز آسو کریم زند و ماموستای زانینگه گرمیان دکتر دلپاک محمد وها خاله هویتی دکن ڕاستی تەنگەستی و کێشە گەورەکانی ئێمە لە داگیرکەرەکانایە چونکینە ئەو داگیرکارانەی کە لە دەور و پشتی ئێمەن هەمیشە ئەیانەوێت ئێکۆسیستەمی ئێمە بە ئێکۆسایت بکرێت چۆن جینوسایت هەیە ئاوا بەو شێوەیە ئێکۆسایت بکرێت مەسە بۆ نمونە لابردنی ئەو درەختانەی کە لە عەفرینا بۆ ئەو هەموو زەیتونانەی کە بڕاوەتەوە ئەو هەموو قەسف و ئەو هەموو دارسوتانە و بۆمبابارانکردنی قەندیل کە چ ژینگەیەکی پاک و خاوێن و پاراستنی ژینگە بووە کە ئەبێت ئەمە وەکو سەروەت و سامانێکی نیشتیمانی بپارێزرێ ئەتوانرێت پێی بوترێت خۆشەویستی بۆ خاک بۆ زەوی بۆ دارێک بۆ درەختێک بۆ باڵندەیەک ئەم خۆشەویستیانە ئەگە دروست بوون پێم وایە ئازادی نزیکە بێت بابەتی ژینگە بابەتێکی فرەشەشن و ڕەهەندی زۆرە ئێمە ئەگەر بێت و باس لە ڕەگەز و پێکاتەکانی ژینگە بکەین یەک بە یەک کات و دەرفەتێکی زۆری بۆی بتوانین بە وردی و بە شێوازێکی دەقیقتر باس لە ئەو ئالەنگاریانە بکەین کە ڕوبەڕوو ژینگە بۆتەوە بە تایبەتی باشووری کوردستان کە ئێمە ئێستا خۆمان نیشتەجێی باشووری کوردستانین و
بەگوێرەی ئەو لێکۆڵینەوانەی ئێمەی پسپۆڕانی بواری ژینگە و مەترسیە ژینگەیەکان کە لە ماوەی ڕابردووە ئەنجاممانداوە بۆ کۆمەڵێک وا بڵێن ڕەگەزی ژینگە یان پێک هاتەی ژینگە چ لە بواری ئاوا بێت چ لە بواری خاکە بێت چ لە بواری هەوایە بێ ئەتوانم بە واتایەکی تر بڵێم خەمخۆریان بۆ دۆزی ژینگە ئەگۆڕێت بۆیە هیواداری داواکاریشین کە ڕێکخراوەکانیش بەکاری پیشەی خۆیان هەستن بەڕاستی. ji bo konsera Amedê bank. Koma Amed di sala 1990 de hate avakirin û ji sedema zora dewletê belabû û çûbûn derî belêt. Koma Amed piştî 30 salî hatin cemhev û di 25 cotmehê de wê li Amedê Parka Newrozê derkeve pêşberî gel. Hevşaredarê Amedê doxan hatûn diyar kir ku Amed ji bo gelê Kurd navendek giring e û got Koma Amed ruhê berxwedanê yê salên nodî ye. Di van salan de gundên me hatin şebitandin û em koçber kirin. Me gelek eşkişandin. Di vê demê de Koma Amed bû dengê gelê Kurd û berxwedanê. Hesreta 30 salî ya Koma Amed wê bi konsereke mezin bidawî bibe. Em bang li gelê xwe dikin ku beşdarî konserê bibin û Koma Amed bi coşeke mezin pêşwazî bikin. Hevşaredarê Şaredariya Peyasê Cengiz Dündar jê ev tiş gotin. Koma Amed piştî 30 salan ji bo serketina aştî û civaka demokratîk wê were Amedê. Em li benda gelê xwe ne ku di 25 cotmehê de li qada Newrozê kom bibin. Perwerdekara Mamûsîkê Sariye Ertaşî ev bang kir. Koma Amed bîra berxwedanê ye. Biriya mûzîkê tevlî zilm, sürgün û qedexeya ziman, çand û nasnameya Kurdî zindî hiştiye. Melodiyên komê bûne yek ji hêmanên herî hêjayên hişmendiya civakî û bîra çandî ya Kurd. Piştî 30 salan kom careke din hate cemhev ji bo aştî û demokrasiyê wê werin Amedê û derkevin pêşberî gelê xwe. Di vê gelê Kurd Koma Amed bi coşeke mezin pêşwazî bike. Amedekariya 11 Festîvala Şanoyê ya Navnetewe ya Amedê dest pê kir. Şanoya bajarê mezina Şaredariya bajarê mezina Amedê DBŞT civîna haziriyê ya 11 Festîvala Şanoyê dike. Lîstikvan û derhênerê DBŞT Berfîn Emektar moderatoriya civînê kir. Gelek derhêner, nivîskar û lîstikvanên Kurdistan û xerîb beşdarî civînê bûn û serpatiyên xwe vegotin. Seroka Daireya Çand û Karên Civakî Zeynep yaş di civînê de axifî û got. Ji aliyê çandî ve vî bajarî çanda Mezopotamya û Rojlata navîn bi hev re girêda. Li bajarê me ku mêvandarî ji 33 şaristaniyan re kiriye, me wek gelê Kurd bi van şaristaniyan re çandeke hevpar ava kiriye û em bi wan re jî jiyane. Piştî civînê Internasyonal Teatr Înstîtût li ser navê xwe daxuyaniyek bi piştgiriya festîvalê veşand. Di daxuyaniyê de wiha te gotin. Ev festîval neynika mîsyona ITE ye ya pira diyalog, têgihiştin û lihevkirinê ya di navbera gel û çandan de ye. Ji ber vê yekê ITI bi vê înisiyatîfê re hevgirtina xwe radigîne û rêzê li organîzatoran digire ku hêza veguherînê a Şanoyê ji bo avakirina cîhaneke dilovantir û lihevhatîtir pêş de bibe.